ڪمدار، تنهنجي ڀوتارن جي مهرباني. باقي شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. جيڪڏهن بالاچ يا ان جا واٺا شير دل جي واٽ روڪيندا نه ته وايون بتال ڪري ڇڏيندومان. هائو بابا، ڪنڌارن وارو ڪم ڏيکاريو آ تو. ڇا ياد ڪندو اهو بالاچ خان. ڪمدار مان وريل خان سان ملڻ ايندس، تون ان کي چئي ڇڏجانء. ۽ وريل کي اهو به چئي ڇڏجانء ته مان وڏيرن جي اوطاق تي ڪونه ويندو هان. شيردل، تون ڀلي اوطاق جي حاضري نه ڀر بابا، توسان ليکا ٿورئي ڪبا بابا. راول خان ۽ وريل خان جي ڪوشش آهي ته قادر ۽ شمن کي به پوليس کان ڇڏائين. پوء به مان تنهنجي وڏيرن جو سلامي ڪونه ٿيندس، ڇو ته مون کي وڏيرن کان نفرت آهي ۽ اها نفرت رهندي.